Salam alaikum wa rahmatullah. Donc concernant la nouvelle méthode li khsan khdemo li hiya ana nkriye dial live etc. Donc hawlt ma amkan ani ndir lekom had la partie dial la dernière ou bien la dernière partie de cours li concernée par les interruptions. On hawl ndirha sous format dial la vidéo. Évidemment, il y a une question ou quelque chose, vous pouvez me contacter soit un message privé, soit dans les commentaires sur la vidéo. Donc, je vais vous dire en live, évidemment, pour expliquer et pour répondre sur votre question. Donc, avant d'entamer notre premier cours, tout d'abord, je vais faire un petit rappel. Donc, على داكشي اللي درنا ديجا دونك هاد لو بيتي رابيل هنايا دونك ملي كنهضروا على لو بيك ايفيدامون لو بيك 6 اف 84 وكنهضروا على الحوايج اللي مهمين ديجا قلتها لكم الحوايج اللي مهمين بالنسبه للبيك هما اول حاجه هي لا ستريكتور انترن لا ستريكتور انترن دو بيك 6 اف 84. Et lorsqu'on parle de la structure interne, automatiquement, elle a la mémoire des données. Et on sait bien que la mémoire de données se compose de deux parties, donc essentielles. La première partie, c'est la banque 0, et la deuxième, c'est la banque 1. Donc, chaque banque aussi, elle se compose de deux parties. La première partie, ce sont les registres SFR, bien les registres spéciaux. Tout le monde a les registres GPR. Donc, jusqu'à maintenant, il y a une structure interne de l'IP. On a une arme, il y a la banque 0, il y a la banque 1. Ou que la banque FIHOM, il se divise en deux parties, ou bien il se compose de deux parties MOHIMI. Il y a les registres SFR et le registre GPR. Donc, lorsqu'on parle des registres SFR, évidemment, ce sont des registres conçu par la configuration et la programmation de l'EPIC et le registre GPR, ce sont des cases mémoire de l'utilisateur. Ce sont des cases mémoire à utiliser. Alors, regardez, je vais vous montrer les registres les Mohamed Bnisbalia dans chaque banque. Donc, le premier registre indi, c'est le timer 0. Déjà, on a vu la configuration de l'EPIC. Le deuxième registre, c'est le registre statut qui existe soit dans la banque 0, soit dans la banque 1. Et après, il y a le port A et le port B. Le port A et le port B, on peut les utiliser soit en mode lecteur, soit en mode écriteur. Donc, le registre intcon. Évidemment, vous allez observer que le registre statut et le registre intcon il se trouve dans les deux banques. Yani, les statuts, ils concernent soit à la lecture et aussi à l'écriture. Donc, quand on fait la configuration, quand on fait la programmation. Même chose que pour l'intcon. Mais bien, il y a TRIS A et TRIS B. Évidemment, TRIS A et TRIS B, درنا بور ا حداها تيريس ا ودرنا بور بي حداها تيريس بي بور انديكي كو لو تيريس ا اي لو تيريس بي يل كونسيرن ا كونفيغيري لي دو بور بور ا اي بور بي لي ديرنيير ريجستر لي مهم بالنسبه ليا بالنسبه للنيفو ديالكم هو لوبسيون ريغ لو ريجستر اوبسيون ريغ دونك هذه هي لا ميموار دو دوني وداكشي اللي تيهمني فيها الوغ من بعد هاد لا ميموار دو دوني جو في باسي ا اوتر شوز. Si, c'est quoi? Donc, on va voir le hajet tanya li mouhimbe bnisbeliya. Donc, je suis une structure interne, je donne la mémoire de données. Mais après, je vais vous dire jus d'instruction. Bnisbel jus d'instruction, il se divise en quatre catégories. C'est un arbre, il y a les catégories li mouhimbe bnisbeliya. Aouel hajet kaina les instructions opérant sur le registre. Les instructions opérant sur le registre, comme vous savez, nous avons qui travaillent sur le registre directement. Il y a le registre de travail et un autre registre. Soit peut-être soit une case mémoire, ou bien une variable, ou bien vraiment un registre.
Camitel, Move WF. AND WF. Et instruction WF, évidemment, ce sont des instructions opérant sur le registre. Même pas, quand les instructions opérant sur le bit. Et anani كان اثر على لو بيت directement. Par exemple, بحال بحالاش بحال le BCF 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 يعني بيت كلير في الريجستر. يعني je vais effacer le bit d'un registre. واحد لو بيت BSF BTFSC BTFSS. كامل هادو راه كيديروا غير لوبيراسيون سور واحد لو بيت ديال واحد الريجستر. من بعد كاين لي انستركسيون اوبيرون سور لا دوني. لورسكون بارل دو لا دوني اوتوماتيكمون اون بارل دو ليترال كا. يعني اي بلاصه كنلقى فيه ديك لا ليتر ال سو سون لي انستركسيون اوبيرون سور لا دوني. بار اكزومبل موف ال دبليو موف ال دبليو اد ال دبليو اكسيتيرا. دونك هادو كاملين ce sont des instructions opérant sur la donnée. Mais بعد كاينين les instructions générales. Les instructions générales sont vraiment plus utilisées. Comme tel go to, كاين call évidemment pour appeler un sous-programme, كاين return pour le retour, كاين read file, كاين nop, كاين sleep, كاين بزاف بزاف ديال الانتركسيون. تقريبا كاين خمسة واقيلا اللي كاينين. واخا نقول واخا قلت لكم بزاف بزاف دونك راك غير خمسه اللي كاينين اللي مهمين بالنسبه ليا. دونك من بعد جي دانستركسيون دزنا لا بروغراماسيون دو بيك. في لا بروغراماسيون دو بيك يلا شفنا دو بارتي. شفنا لا بروميير بارتي اللي هي لا كونفيغوراسيون ديال لي زونتري اي لي سورتي. هنا لا كونفيغوراسيون ديال لي زونتري اي لي سورتي جو بارل دو بور ا اي لو بور بي. دونك كومون اون بو كونفيغوري لو بور ا اي كومون اون بو كونفيغوري لو بور بي. دونك هادشي جو كخوا درناه فهمتو. من بعد دزنا لا جيستيون دو لا تمبوريزاسيون. في لا جيستيون دو لا تمبوريزاسيون حاولت ما امكن بيان قسمنا اون جينيرال قسمنا هاد لو غران تيتر على دو بيتي تيتر. كاينه لا جيستيون دو لا تمبوريزاسيون افيك دي بوكل وشفنا في لو كور شفنا افيك واحد لا بوكل شفنا دو بوكل وشفنا تخوا بوكل امبريكي. دونك شفنا حتى التروا بوكل ايفيدامون كل تمبوريزاسيون عندها واحد ليكواسيون ديالتها ا يوتيليزي بور كالكولي لا تمبوريزاسيون بور كالكولي لو طون بور كالكولي لا دوري دو تمبوريزاسيون. من بعد درنا لا هي لا تمبوريزاسيون دو بوكل. من بعد درنا لا تمبوريزاسيون افيك لو تايمر زيرو. ايفيدامون بور يوتيليزي لو تايمر زيرو اون دوا تو دابور لو كونفيغوري. من بعد عاد كندوزو للترافاي. يقدر تايمر زيرو كما قلنا يقدر يمشي من زيرو حتى ل 255 وكيدير ديبوردومون. دونك الا كانت ديك لا دوري دو طون ما كافياش بالنسبه ليا جو بو نعاودو بليزيور فوا. يعني يقدر نعاودو بليزيور فوا ايفيدامون سوف واحد ليكواسيون ديجا ديك ليكواسيون عطيتها لكم. الوغ دونك اخر حاجه من بعد في لو بيكسيز اف 84 غادي ندوزو ليها هي لا لي زانتيريبسيون. دونك ce que ça veut dire les interruptions, comment on peut programmer les interruptions, شنو كتعني اون جينيرال. دونك une interruption provoque l'arrêt de programme principal pour aller exécuter une procédure d'interruption qui se trouve à l'adresse 0004H ou bien 0x04. انطلاقا من هاد لا فراز هادي كي راه غادي يبان لنا شنو كتعني الانتربسيون. Automatiquement une interruption c'est un sous-programme. Donc on peut le considérer comme un sous-programme. Voilà. Donc mais les cas d'une interruption automatiquement le processus il y a direct le sous-programme de l'interruption. L'interruption il n'est pas provoqué par le programmeur. Yani mais chez un élégant programme dit que l'interruption bêche génie. Mais l'interruption que j'ai à la bras, yani que j'ai l'extérieur de le pic d'yali. Bien. Donc, mais que j'ai de l'interruption, automatiquement, je n'ai pas dit le processeur. Quand je direct l'adresse 04, quand je suis direct, je suis direct, je suis direct, l'adresse 04, je suis direct, je alors, le pic 6 F84, il possède 4 sources d'interruption.
كاينين ربعه ديال لي سورس. اشاك انتريبسيون سون اسوسيي دو بيت. اول حاجه راه هذه معروفه بحال التايمر زيرو نيت، راه عنده جوج ديال لي بيت، كاين لي بيت ديال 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 الانتريبسيون ديالو، وكاين لي بيت ديال الدرابو. نفس الشيء بالنسبه لشاك انتريبسيون. بالنسبه للانتريبسيون ديالي ديال 16F84 اللي هما اربعه ديال لي انتريبسيون، كل انتريبسيون عندها جوج حوايج. كاينه ما يسمى بلو بيت دو فاليداسيون، هي واحد لو بيت كدير ليها لوتوريزاسيون و بيان لا ديزاكتيفاسيون ديال لاكتيفاسيون ديال الانتريبسيون. بغيت نخدم بديك الانتريبسيون، بغيت نستغلها، راه كندير لها لوتوريزاسيون. ما بغيتش نستغلها، ما بغيتش نخدمها، راه كندير ليها لا ديزاكتيفاسيون. ايفيدامون بور لاكتيفاسيون راه كنحط 1 دون لو بيت دو فاليداسيون، وبالنسبه لا ديزاكتيفاسيون راه كنحط 0. دونك ثم كاينه لو بيت الثانيه اللي هي لو درابو وبيان الفلاغ. لو درابو بيان الفلاغ شنو الدور ديالهم؟ هي الدور ديالهم غير تقول لك راه راه الانتريبسيون راه خدامه. وبالنسبه للدرابو، بالنسبه ليا كوم بروغرامور، راه كتعاوني باش نعرف بالضبط كي تيب د انتريبسيون، حيت ماشي بالضروره انا نخدم غير بواحد الانتريبسيون، راه كيقدر نخدم بليزيور انتريبسيون، وشاك انتريبسيون نقدر نحط ليها ان سو بروغرام ديالها. ولكن لو بروبليم هنايا سي كو كيفاش غادي نعرف ديك النوع ديال الانتريبسيون اللي جاتني، واش جاتني من هنايا ولا من هنا ولا من هنا ولا من هنا. دونك اشنو غادي ندير؟ كنحاول ما امكن نشوف داك لو فلاغ. كما كنا كنتيسيو لو فلاغ ديال ديبوردومون ديال التايمر زيرو الا باقي عقلتو، نفس الشيء اللي كندير كنتيسي لو درابو دو شاك انتريبسيون، كنتيستيهم. داكوغ، دونك كنتيسي لي فلاغ. دونك هنايا بالنسبه ليا دونك لي فلاغ بيرمي او بروغرامور دو سافوار دو كي لانتيريبسيون ساجيتيل. راه هادي باينه لو فلاغ الدور ديالو، جات عندك انتيريبسيون كيهز الراه، فوالا راه عندي هاد لو فلاغ، راه هاد لانتيريبسيون اللي عندك طرات لي لانتيريبسيون واحد، كيقول الفلاغ واحد كيهز الدرابو كيقول لك راه لانتيريبسيون واحد اللي وقعت. طرات لانتيريبسيون جوج كتهز الدرابو كيقول لك راه كتعرف انت لانتيريبسيون جوج اكسيتيرا. دونك هذا هو الدور ديال الدرابو. دونك تو سي بيت سون دون لو ريجيستر انت كون، سوا راه غير انت كون راه باينه، هي انتربشن و بيان انتربت كونترول و بيان لي زانتيريبسيون و بيان لا كونفيغوراسيون زانتيريبسيون، راه باين غير داك الريجيستر كيبان لك لاش كيصلح. دونك جميع هاد لي بيت هادو سون دون لو ريجيستر انت كون ابار لو درابو E E I F. Hein, le drapeau E E I F, elle concerne pour l'interruption provoquée par l'IE prom. Donc, ne mettez pas les choses ni rien. On va regarder une source les bénis balikom ou bénis ben niveau dialkom. Alors, donc, on va faire un petit rappel sur la notion de ce programme. Ça veut dire quoi ce programme d'interruption? Donc, l'interruption est un mécanisme fondamental de tout processeur. Il permet de prendre en compte des événements extérieurs au processeur et de leur associer un traitement spécifique dans le déroulement de programme lors d'une interruption. Je vais vous expliquer le premier paragraphe. Donc, les interruptions, évidemment, c'est un mécanisme fondamental de tout processus. Ce qui est important, c'est que l'interruption est provoquée par un élément extérieur. Mais ce le programme, ce n'est pas l'intérieur du pic. Il y a l'intérieur du pic, le programmeur est le qui est le pic. Il y a un programmeur qui a programmé un programme qui a dit go to ou bien call. C'est une interruption provoquée à l'intérieur du pic. انا بالنسبه ليا ماشي هذيك هي اللي هذيك ما كنسميهاش اون انتريبسيون. اللي كنسميها اون انتريبسيون هي اللي كتجيني على برا ديال البيك، سواء تجيني من لي بور، سواء تجيني من شي حاجه اخرى، سواء تجيني حتى من تايمر زيرو. راه بور با كونفوندي، راه التايمر زيرو راه سي شي حاجه اكستر، راه ماشي ما كيخدمش في البروغرام، راه كيمشي كيحسب بوحدو وكيدير كلشي بوحدو، دونك اكستر ديال البروغرام. دونك هادشي اللي مهم بالنسبه لي نعرفهم في لي زانتيريبسيون. انا لي زانتيريبسيون كيجيوني على برا، يعني ما كيجيونيش في البروغرام برينسيبال، ما تيجي ماشي انا اللي كنعيط ليهم. داكو كيجيوني على برا. الو فين وصلنا؟ تا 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 تا. دونك il faut noter que l'exécution d'une instruction
n'est jamais interrompu. Il y a quand le processeur, d'une fois l'instruction, fois l'exécution de l'instruction, quand il y a un move WF, puisque quand il y a un cycle, il y a un cycle, quand il y a l'horloge de 4 MHz, il y a 1 microseconde, il y a un cycle, où j'ai une interruption, fausse dès l'exécution de l'instruction, elle m'a dit que l'instruction est l'interruption. Non. T'as qu'à essayer de l'instruction, t'as qu'à essayer de l'interruption, qu'elle chauffe à chemin de l'interruption, qu'elle exécute le programme d'interruption, tout le monde qui a déjà le programme principal. Donc, si à la fin de l'instruction, on court lors de l'arrivée de l'événement que le sous-programme d'interruption exécuté. Donc, je vais vous dire que l'instruction, il y a un processeur, d'une fois l'instruction qui a exécuté, ou j'ai l'interruption, je vais vous dire que l'instruction, donc, exécuté, il y a l'exécution de sous-programme d'interruption. Donc, la séquence classique de fonctionnement d'une interruption est la suivante. غتحاولوا عافاكم تشوفوا الاورغانيغرام مزيان راه هذا الاورغانيغرام لي تري امبورطون بالنسبه ليا هذا الاورغانيغرام راه مهم يعني حاولوا تركزوا عليه دونك اول حاجه كدير لا تريبسيون دونك ديتيكتي او بيان ديتيكسيون دو ليفينمون ديكلونشور ايفيدامون هادشي اللي كيطرا دونك اول حاجه عندي كنخدم البروغرام برينسيبال ديالي اللي كتكون دي انستركسيون نيمبورت كي انستركسيون. Donc, ملي كيجي عندي واحد ليفينمون هنايا هاد ليفينمون اللي كتسمى ليفينمون ديكلونشور راه ماشي وجاني وصلني واحد لانسكريكسيون كما قلت لكم قبيله راه ما غاديش نقص ديريكت وندوز نو شوفوا شنو كيوقع راه حتى كتسالي هاد لانسكريكسيون هنايا كي بو بروندر سوا ان سيكل سوا دو سيكل حتى كتسالي عاد كيمشي كندوز لسو بروغرام داكوغ. Donc, la détection de l'événement déclencheur. Aouar haja khsni détecter l'événement déclencheur, yani détecter l'interruption. Deuxième haja li ghadi ndir hiya la fin de l'instruction en cours. Yani illa jabrallah détectat l'interruption. Wana ou bien le processeur diali khdam fwahed l'instruction, ra ma ghadish ykhliha. Donc, hatta exécutiha kamla, aad kanmchi. Aouar haja kandir hiya sauvegarder de l'adresse de retour. هاد السوفغارد ديال ادريس دو روتور راه كدار اوتوماتيكمون الشباب ماشي نتوما اللي كديروها كيديرها البيك راسو كيديرها البروسيسور راسو كيمشي كيستوكي لك لادريس دو روتور يعني هاد لادريس فاش كاين هنا بالضبط حيت كان هنا واحد لادريس كيجي كيستوكي ديك لادريس داكو كيستوكي ديك لادريس عاد كيمشي لي زانتيريبسيون شتي عاد كيمشي لي زانتيريبسيون هنا كيمشي للبروغرام ديال الانتيريبسيون روتين دانتيريبسيون ايفيدامون روتين دانتيريبسيون حاولوا تشوفوا راه كاين في لادريس 0x04 يعني البروغرام اللي كطرا ديال الانتيريبسيون راه كينقز لادريس 04 اوتوماتيكمون. دونك اشنو عندي هنا دونك دي روتمون فيغ لا روتين دانتيريبسيون ملي كنسالي لانستركسيون ديال ليكزيكسيون ديال لانستركسيون وديجا عندي واحد ليفينمون ديكلونشور ديال الانتيريبسيون وسوفغارديت لادريس ديال الروتور اوتوماتيكمون الوغ كنمشي للسو بروغرام ديال الانتيريبسيون اون تو كياخد ليك من 3 حتى 4 ديال لي سيكل. دونك هنا واخا هكاك ما غاديش نصدع راسي بلا تومبوريزاسيون. دونك من بعد كندير اول حاجه اللي مهمه بالنسبه ليا بزاف هي سوفغاردي لونفيرونمون. Et lorsqu'on parle de sauvegarder l'environnement, on parle de deux registres. Ce n'est un sauvegarder home. D'abord, un sauvegarder home. Les sauvegarder, bien sauvegarde de contexte. D'abord, sauvegarder l'environnement, bien le contexte. Il y a que tu as fait le programme principal d'Yali. Ou déjà, le registre W. Ou le registre, je ne sais pas, statut. C'est comme les mots, mais l'environnement d'Yali. الا ديجا انا خدمت بهاد لي دو روجيستر وشويه مشيت دخلت لانتيريبسيون يعني وصلت لواحد لابارتي في البروغرام ديجا كاين كامثال لوميغا فيها لو روجيستر فيه خمسه ستاتو ما عرفتش شحال فيه
ملي مشيت ندير لانتيريبسيون مشيت خربت داك الشيء كامل يعني اوميغا عاود درت فيه سبعه ورجعت هذه. ملي رجع البروغرام برانسيبال واش اوميغا صحاب ليك غادي ياخذ ليك ديك لا فالور اللي قديمه؟ نو راه غادي ياخذ ليك لا فالور جديده اللي هي سبعه. دونك انت وصلتي للبروغرام برانسيبال ديالك اوميغا فيه سبعه دونك سي فو يعني البروغرام هنا تخربق. دونك شنو كنديرو؟ كنديرو هاد لابارتي هادي سوف كاردي لوفيرونمون. كيفاش؟ دونك تو دابور في ديبار ديال البروغرام برانسيبال جو ديكلار دو فاريابل، كنحاول نديكلاري جوج ديال لي فاريابل. بالنسبه لهاد لي فاريابل غادي تكون واحد لي فاريابل بو اونغوجيستري لو كونتينو ديال دوبل في اللي هو لو ريجيستر دو ترافاي، وغادي يكون واحد لا فاريابل اللي غادي اونغوجيستري فيها لو كونتينو ديال ريجيستر ستاتو. دونك اشنو غادي ندير هنايا في سوف غاردي لونفيرونمون؟ غادي ناخد اوميغا القديمه كنحطها في داك لا فاريابل، وغادي ناخد ستاتو القديمه وكنحطها في داك لا فاريابل. داكشي اللي غادي ندير هنا في سوف غاردي دو كونتيكست. ثم سادسا كاينه ايدونتيفيكاسيون دو لونفيرونمون سورفوني. هنايا كنمشي كنديتيكتي كي لونفيرونمون ايتير سورفوني. ايفيدامون اون ايتيليزون كوا؟ اون ايتيليزون لي فلاغ. غادي نخدم درابو. دونك في هذه الحاله غادي نخدم درابو ديالي. دونك كنشوف اش من تيب ديال لو بيت ما اكتيفيا في لي درابو. واش عندي لانتيريبسيون ديال هذا ولا عندي لانتيريبسيون ديال هذا ولا هادي ولا هادي، حتى كنعرف لو تيب دانتيريبسيون عاد كنمشي نتريتي لي فينومون دو لانتيريبسيون كوريسبوندونت. الا عندي كمثال ديال التايمر زيرو كنمشي ديال التايمر زيرو، عندي ديال هادي كنمشي ديال كمثال. الا عندي واحد انتريبسيون واحد كنمشي للسو بروغرام ديال انتريبسيون واحد، عندي لانتيريبسيون دو كنمشي للبروغرام ديال لانتيريبسيون دو اكسيتيرا. دونك هنايا كامله في هاد الكاري بلو هنا فاش كيكون داك كول كندير كول دو سو بروغرام ماشي دانتيريبسيون، كول ان سو بروغرام يعني كل انتيريبسيون كنمشي كنتريتي سو بروغرام ديالها. ايفيدون خصني هنا اللي كتوريني اش من تيب. الو سمحوا لي جو كخوا راه كنزرب، دونك من بعد راه حاولوا تسويفيو لا فيديو. الا كان شي كيسيون ولا شي حاجه طرحوها في سوا في لي كومونتير سوا في لا بواط ديالتي ولا في الميساج بريفي. ايفيدامون غير باش نعرف شنو هو البروبليم اللي كاين، ومن بعد غادي نديرو اللايف ونهضروا على داكشي كامل. الوغ ملي درتينا لانتريبسيون هنايا كندير ريستوري او بيان لا ريستوراسيون ديال الكونتكست او بيان لا ريستوراسيون ديال لونفيرونمون. سافو دير كوا؟ دوك لي فاريابل دوبل في اللي كنت سجلت في لا فاريابل والستاتو اللي كنت سجلت في لا فاريابل ديالها شنو كندير هنا؟ كنعاود ديك لا فاريابل كنهزها كنحطها في دوبل في، ولا فاريابل ديال ستاتو كنهزها كنحطها في ستاتو. عاد كندير ريت فاي. ايفيدامون ريت فاي هي اللي كدير ليا لو روتور دو يعني فروم انتربشن، كندير لو روتور دو سو بروغرام دو لانتيريبسيون. هادي هي هاد ريت فاي هادي هي اللي كتعاوني. وملي كندير ريتور راه هنايا انطلاقا من هاد ريستوري لونفيرونمون راه رجعت باوميغا قديمه والساتو القديمه، دونك البروغرام برانسيبال ما غاديش يتاثر وكنولي ديريكت نجي لادريس سويفونت. هادي هاد لادريس هادي وكنخدم البروغرام ديالي بطريقه عاديه. داكوغ دونك هادي هي لا تكنيك اللي كنخدمو في البروغرام ديال لانتيريبسيون. دونك حاولوا تركزوا على هاد لابارتي هادي غير باش تعرفوا كيفاش نقدر نكتب دابا البروغرام ديالي. راه انطلاقا من هنا راه انطلاقا من هاد لو بوتي اورغانيغرام راه كيقدر نكتب لو بروغرام ديالي بطريقه عاديه جدا. الو نشوفوا لي تيب اي لي ديفيرونت سورس دانتيريبسيون في هاد لو بيك هذا في لو بيك 6 اف 84. دونك في لو بيك 6 اف 84 اللي كيهمني فيه بزاف هو لي زانتيريبسيون سوفونت. كاين لي زانتيريبسيون بروفوكي بار لو بور بي اللي هو هنايا، كاين ار بي 4 ار بي 5 ار بي 6 ار بي 7 كاملين هادو راه كيقدروا يبروفوكيو ليا واحد لانتيريبسيون، يقدر يبروفوكيو واحد لانتيريبسيون. دونك يقدر يبروفوكيو ليا واحد لانتيريبسيون. دونك هنايا كل بور راه يبروفوك واحد لانتيريبسيون، ولكن اون جينيرال اون جينيرال راه ار بي 4 ار بي 5 ار بي 6 و ار بي 7 راه كاملين كيديروا ليا واحد لانتيريبسيون، كيديروا ليا واحد لانتيريبسيون اللي هي ار بي اي اف. دونك اللي كتفاليديهم هي لا لانتيريبسيون ار بي اي او. سي جو بوز بيان شي حطيت واحد في هاد لو بيت ار بي اي اي او، ايفيدامون هاد ار بي اي او راه كاينه
دون لو ريجستر انت كون الا حطيت فيها واحد يعني فاليديت هادو اوتوماتيكمون جي فاليدي هادو وكاينه ار بي اي اي اف هي لو فلاك ديالهم يعني الا فاليديت انا ار بي اي او وجاب الله واحد من هادو تقاس يعني واحد من هادو جات فيه الانتريبسيون راه اوتوماتيكمون الفلاك غادي تحط فيه واحد داكو وغادي ندير ليكزيكيسيون ديال البروغرام سو بروغرام ديال الانتريبسيون ديال هادي داكو ثم كاينه الانتريبسيون الثانيه اللي مهمه ليا هي هادي اللي هي الانتريبسيون بروفوكي بار لا بروش ار بي 0 يعني ار بي 0 حتى هي نقدر ندير فيها واحد الكابتور ولا شي حاجه حيت لي زانتريبسيون راه سون بروفوكي بار لي كابتور دي بوطون اكسيتيرا دونك يقدر ندير هاد ار بي 0 حتى هي داكو دونك ار بي 0 باش ناكتيفيها ها هي خصني نفاليدي هاد لو بيت انت او انتربت انيبل راه دائما هاد او سافي دير انيبل لاكتيفاسيون لوتوريزاسيون دونك جوتوريز هاد الانتريبسيون وبالنسبه للتايمر 0 حتى هي راه حتى التايمر 0 يبي جوي لو رول ديال الانتريبسيون وكندير التايمر 0 اي او حتى هي كنولي كنفاليديها الا حطيت واحد فيها ملي كنحط واحد ايفيدامون راه كتولي فيرمي وكيولي عندي هاد الانتريبسيون هي خدام دونك هادي ما كتهمنيش بالنسبه للنيفو ديالكم وما نساوش كاينه هاد الانتريبسيون هادي الي تري امبورطونت بوركوا هيدي كتسمى جينيرال انتربت انيبل يعني لوتوريزاسيون جينيرال دي انتربسيون يعني الكتوريز توت لي انتربسيون عاد كنمشي كنختار شكون فيهم حيت الا جاب الله ما درتش هنا راه واخا تنفاليدي هادو راه ما عمرني غادي ندوز ليكزيكيسيون ديال البروغرام ديال الانتربسيون نهائيا دونك اشنو خصني ندير اول حاجه خصني نفاليدي هادي باغ لو بيت 1 الا درت واحد هنايا سافي دير جي فيرمي هاد الانتريبتور اي لوسك جي فيرمي هاد الانتريبتور عاد كنمشي نشوف شنو هما لي بيت اللي بغيت وبيان شنو هما لي زانتريبسيون اللي بغيت نخدم داكو يعني ضروري هنايا نحط فيه واحد ضروري هذا يتحط فيه واحد يعني جي اي اي او سي جو فو يوتيليزي لي زانتريبسيون اول بيت غادي ناكتيفي هي جي اي اي او خصني نحط فيها واحد حيت الا ما درتش لها لوتوريزاسيون راه غير كنخربق الا ما درتش لها لوتوريزاسيون راه واخا بقى كنختار في لي زانتريبسيون اخرين راه ما عمرني غادي ندوز للسو بروغرام ديالهم دونك اول بيت عافاكم باش ندير فيها ان هي لو جي اي او داكوغ من بعد عاد كنمشي كنشوف شكون في هادو اللي نقدر نختار واش ديال البور لي بروفوكي بار واحد من هادو ار بي 4 ار بي 5 ار بي 6 ار بي 7 اي وحده فيهم راه تكوشات هنا راه اوتوماتيكمون راه كتخدم او بيان هادي دابا من هادو يقدر سوا باش نكونوا واضحين سوا نختار واحد فيهم ولا نختار جوج ولا نختارهم كاملين هنا كاين اون بوسيبيليتي انني ناكتيفي اللي بغيت عاد كنشوف شكون فيهم اللي غادي تخدم ليا ايفيدون ولا شكون فيهم اللي بروفوكات انطلاقا من لي فلاغ ار بي اي اف انت اي اف تايمر 0 اي اف دونك هاد لي فلاغ هادو هما اللي كيقولوا ليا راه اش من تيب ديال لانتيريبسيون وقعات عندي اش من تيب ديال لانتيريبسيون وقعات عندي دونك اول حاجه باش نمشيو دابا بالستركتوري الدراري اول حاجه نفاليدي الجي اي او اللي هي لو بيت جينيرال ديال لي زانتيريبسيون نفاليديها بعدا دوزيام حاجه اللي غادي ندير هي نشوف واش من انتيريبسيون بغيت واش لي زانتيريبسيون بروفوكي بار لي 4 بيت ديال لو بور بي اللي هي ار بي 4 ار بي 5 ار بي 6 ار بي 7 او بيان لانتيريبسيون بروفوكي بار لو بور بي 0 او بيان لانتيريبسيون بروفوكي بار تايمر 0 بغيت واحده فيهم راه هي اللي كنفاليدي باش كنحط فيها واحد هنايا يعني في لو بيت ديالهم بغيتهم كاملين كنحط فيهم واحد كاملين بغيت واحده فيهم راه كنحط فيها واحد فيهم والاخرين كنحط فيهم زيرو هادشي اللي كاين وهنايا ما يهمكمش راه هنايا راه ايفيدامون راه
شنو بغاو يقولوا، راه اي وحده بروفوكات هنا اير بي 4 ولا اير بي 5 ولا اير بي 6، اي واحد تسد لو كونتاكت راه اوتوماتيكمون يل بروفوك هاد الانتريبسيون، وكيبقى ليا لو فلاك الا تحط فيها واحد سافي دير راه الانتريبسيون طرات، تحط فيها زيرو سافي دير راه الانتريبسيون ما كايناش، سافي دير راه الانتريبسيون ما كايناش. دونك من تما كتكون عندي بوسيبيليتي باش نعرف، او بيان اول حاجه باش لوتوريزي الانتريبسيون باش نختار شنو هما لي زانتريبسيون اللي غادي نخدم، واش وحده ولا جوج ولا ثلاثه بيهم نخدمهم. عاد كتكون عندي لا بوسيبيليتي الاخرى هي نتيسي لي فلاغ بور كونيتر شكون فيهم طرات، اش من انتريبسيون طرات. ايفيدامون الا كنت خدمت وحده راه هذه معروفه، راه كندير لو تيست ديال الفلاغ ماشي بلا ما نبرص بها راسي باقي. يعني اذا كنت داير غير واحد الانتريبسيون وجات عندي انتريبسيون ومشيت للسو بروغرام دانتريبسيون، ما بلا ما نمشي عاود نتيستي شكون انتريبسيون جات عندي، بيسكو انا ديجا عارفها. ولكن الا خدمت جوج ديال لي زانتريبسيون ولا ثلاثه ولا اربعه ولا خمسه ولا ولا ولا، عاد كيخصني نشوف لو تيب دي زانتريبسيون اللي طراو عندي، يعني نتيسي لي فلاغ. نتمنى انكم فهمتوا هاد لابارتي هادي، عافاكم. الوغ هضر دابا على لا فاليداسيون. اشنو قلنا على لا فاليداسيون يا الشباب؟ اولا دونك لي ريجستر يوتيليزي هنايا هما انت كون اوبسيون ريغ، انت كون اوبسيون ريغ هنا اوبسيون. نبدا باوبسيون ريغ. اوبسيون ريغ راه كيهمني في واحد الحاجه، واحد لو بيت اللي كتهمني فيه هي هاد لو بيت هادي، واحد لو بيت اللي كتهمني هي انت ايج. هاد انت ايج شنو كتقول ليا؟ كتقول ليا لو فرون ديال لاكتيفاسيون ديال لانتيريبسيون. كيفاش غادي تجيني انتيريبسيون؟ واش في الفرون موندو ولا في الفرون ديسوندو؟ كيفاش غادي تجيني في لا سورتي؟ واش الا كنت في زيرو طلعت لواحد ولا الا كنت في واحد هبطت لزيرو؟ هذه هي انت ايج. واش لانتيريبسيون il va être provoqué par le front montant ou bien le front descendant؟ tout simplement هادشي اللي كنحتاج في لوبسيون ريغني صافي. دونك كنشوف هاد انت ايج داكوغ. دونك ليسونسييل هنا هو انت كون. دونك غادي تلاحظوا باللي كاين غير اي او اي او اي او او اي او اي او او بيان اي اف هنا اي تي اف هنا او اي اف. دونك في انت كون راه فيه لي فلاغ وفيه لي بيت دوتوريزاسيون دي انتريبسيون. دونك لي بيت دوتوريزاسيون دي انتريبسيون راه معروفين هما هادو داكوغ، و لي بيت او بيان لي فلاغ هما هادو. الو اول حاجه بغيت ندير لوتوريزاسيون ديال توت لي بيت كنحط واحد هنا. الا ما حطيتش واحد هنا الشباب راه بلا ما نخربق هنا داكوغ. دونك ضروري نحط واحد في جي اي او، عاد كنشوف لي تيب. دونك هادي ما غاديش نخدم بها انايا و فوالا. دونك ما غاديش نخدم بها، اللي غادي نخدم بهم هما تايمر زيرو اي او انت او او ار بي اي او. دونك اول حاجه باش ناكتيفي لوتوريزي او بيان باش نوتوريزي لي زانتريبسيون ضروري ناكتيفي هادي، ضروري نحط فيها واحد. الا حطيت واحد هنا عاد كتكون عندي بوسيبيليتي باش نختار واحد من هادو. الا ما كانت ما تاكتيفاتش عندي هادي بلا ما نخربق هنا عافاكم صافي. دونك باش نحاول نخدم لي زانتريبسيون كاملين دونك ضروري نحط هنا واحد في الجي اي او. عاد كنشوف وحده من هادو، واش نخدم ديال لانتريبسيون ديال تايمر زيرو ولا نخدم لانتريبسيون اللي جات ليا من ار بي زيرو ولا نخدم لانتريبسيون اللي جات ليا من البور بي 4 5 6 7. بغيت نخدم بهم كاملين راه كنحط واحد واحد واحد. بغيت نخدم بوحده فيهم كمثال انت او كنحط واحد هنا والباقي كنحط فيه زيرو. وعاد كنشوف هنا لو توف او بيان انت اف او ار بي اف هادو ال سير اكوا اتيسي لو تيب دانتريبسيون بروفوكي، يعني اش من تيب دانتريبسيون اللي طرات عندي داكو. الا كانت هنا واحد هنا و زيرو زيرو يعني هادي اللي طرات هنا واحد زيرو زيرو يعني هادي اللي وقعات اكسيتيرا صافي. دونك شاكان دو سي سورس بوت ايتر فاليدي انديبوندامون غراس او بيت 3 ا 6 دو ريجستر انت كون. يعني من هنا من لو بيت 3 حيت 0 1 2 يعني من لو بيت 3 4 5 6 7. دونك هادو كاملين راه كيقدر نبروفيكي بهم وبيان ندير بهم لوتوريزاسيون
de l'interruption de l'hébride. Ok, mais regardez comme le bit GE de ce même registre permet une validation générale des interruptions. Il est un chat GE, blâme les autres interruptions. Donc, ainsi, pour que le déroutement de programme en cours soit déclenché, il faut qu'un désévénement extérieur soit détecté, que l'interruption correspondante soit validée et que la validation générale soit activée. Donc, awal haja hadi chi li ghadi ndir. Donc, kemchi kandir int age باش نعرف اش مفروم فاش غادي ندير la détection ديال l'interruption. من بعد كنجي كندير l'autorisation globale ديال les interruptions. كنختار من واحد les interruptions اللي غادي نautoriseها. كنمشي كنخدم البروغرام برينسيبال ديالي بطريقه عاديه نورمالمون بفونكسيونمون ديالي نورمال. ملي كتجيني واحد الانتريبسيون في الاكسيريور عاد كنمشي للسو بروغرام ديال الانتريبسيون. بيان الوغ سيكونس دو ديروتمون او بيان دو ديتورنمون فير لو سو بروغرام ديال الانتريبسيون. كيفاش غادي ندوز من السو بروغرام ديال الانتريبسيون؟ كيفاش لو بيك كيدير هادي؟ داكوغ ديجا راه قلتها لكم، غير غادي نعاودها باش تشدوها في دماغكم شويه. Donc, par constriction, les interruptions surviennent ou bien surviennent n'importe quand pendant l'exécution de programme. Alors, évidemment, alors, quand je suis le programme principal, il y a dit, ou que tu m'as de l'interruption, ou que tu m'as de la radiologie. Il y a des machines qui sont en train de se faire. Je suis en train de se faire. Je suis en train de se faire. Je suis en train de se faire. Donc, avant l'exécution de ce programme d'interruption, il faut donc hadi li mohima, il faut donc sauvegarder l'adresse des instructions suivantes s'il encore pour l'exécuter après le sous-programme d'interruption. Yani daruri ila kant fwahed le programme principal bach ndouz l'interruption le sous-programme d'interruption ra khsni ba'da nsjel l'adresse dial fin wasalt f sous-programme principal ad nmchi ndir f programme principal ad nmchi ndir ce programme w hadi katdar automatiquement par le processeur. Yani ma tsdouch bliha raskom nihaiya. يعني بلا ما تستوكي نتوما حتى شي ادريس. اللي غادي تستوكي هو الدراري، اللي غادي تستوكي هو لونفيرونمون، اللي غادي تستوكي هو لونفيرونمون. يعني غادي تستوكي لو روجيستر دو ترافاي دوبل في ولو روجيستر ساتو القدام عاد يعني كنستوكيهم في الداخل ديال السو بروغرام دانتيريبسيون. وملي غادي نقرب نسالي السو بروغرام دانتيريبسيون خصني نرجعو معاود. داكور دونك اون فوا كتبروفوكا عندي واحد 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 السو بروغرام او بيان بلوتو واحد لانتيريبسيون اوتوماتيكمون البروغرام ديالي كيمشي لهاد الادريس هادي. وغادي نشرح لكم في واحد البروغرام عاود. دونك دون لو كا دو بيك ا كوز دو لا فيبل تاي دو لابيل، حيت لابيل عندي يلاه فيها 14 بيت، يعني يلاه كدير تقدر دير ليا الادريس ديال واحد الانستركسيون. دونك اون انتيروبسيون ني با انتيروبيبل، يعني شنو بغاو يقولوا هنا؟ يعني ملي كندير واحد الانتريبسيون راه ما غاديش تقدر طرا ليا واحد الانتريبسيون اخرى لداخل ديال الانتريبسيون. علاش؟ حيت لابيل ما كتقدرش تسوكي ليا دوز ادريس او بيان بليزيور. ملي كندير اون انتريبسيون كدار وحده واخا كتبروفوكي عاود، يعني جاتني واحد ليفينومون اخرى كتبروفوكي ليا نوتر تيب د انتريبسيون او بيان لا ميم انتريبسيون، ما غاديش تسوق ليها نهائيا، ما كيتسوقش ليها البيك حتى كيسالي ديك الانتريبسيون كامله عاد كيرجع. ملي كيرجع عاد كنشوف واش طرات شي انتريبسيون اخرى. دونك هنايا ملي كتوصل عندي الانتريبسيون، ملي كنخدم في السو بروغرام الانتريبسيون راه اوتوماتيكمون اسمعوا دائما اوتوماتيكمون، يعني ماشي انا اللي كنديرها، اوتوماتيكمون هاد لو بيت جي اي او كترجع لزيرو باش تحبس لي زانتريبسيون. حتى كنسالي السو بروغرام ديال الانتريبسيون عاد كترجع ان عاود. Donc, 5 étapes sont alors utiles pour commencer l'interruption. Donc, apparition d'un événement. D'abord, imaginez l'événement. C'est pour dire ou bien sans perturber le déroulement normal des instructions. D'abord, imaginez l'événement à l'extérieur. La prise en compte de l'événement. Thomas, quand je cycle d'attente, quand sauvegarde l'adresse le compilateur, Thomas, quand je direct l'adresse 0004. C'est ce qui est amené à faire le halal. Alors, je vous les exemples. Je vous les interruptions ou bien les interruptions lesquelles. La première interruption, quelle est l'interruption int lesquelles a l'entrée RB0. Lesquelles a l'entrée de port B0. Alors, cette interruption est provoquée par un changement d'état sur l'entrée RB0. Il y a un indicateur. Il y a un pic d'y aller.
Je sais pas. دونك وهذه هي ار بي 0 نسميها غير 0 حيت ما غاديش نقدر نبقى نكتب ار بي. دونك نسميها ار بي 0. هاد ار بي 0 هادي اشاك فوا على حسب انت ايج الشباب كما قلت لكم. الا درت انت ايج درت فروم مونطو راه غادي تسنى في الاشاره هكا. داكور هادي الا خدمت انت ايج في الفرون مونطون، الا خدمت انت ايج في الفرون ديسوندور راه غادي تسنى الاشاره تولي بحال هكا. داكور يعني على حساب انت ايج هادي. داكور عاد كتشوف ليطا سور لو بور بي لو بور بي زيرو واش جاتني الفرون مونطون ولا جاتني الفرون ديسوندور. داكور دونك اون بلو دو سون بيت دو فاليداسيون انت او et son drapeau int f عندي هاد لو بيت int age اللي كاينه في اوبسيون ريك هي اللي كتشوف ليا علاش غادي تبروفوكا هادي واش في البور او بيان في الفرون مونطو او بيان في الفرون ديسوندو. الا ترى عندي الفرون مونطو وانا ديجا درت int age في الفرون مونطو راه غادي تاكتيفا لي الانتربسيون وغادي نمشي نديتيكتي الانتربسيون ديال ار بي 0 وغادي نمشي نخدم سو بروغرام ديالي. درت هادي في الفرون ديسوندون راه واخا كيجيني الفرون مونطون راه ما غادي يطرا والو حتى كيجيني الفرون ديسوندون عاد كتبروفوكا ليا هاد الانتربسيون عاد كنمشي كندير سو بروغرام ديالها. داكور ثم كاين نفس الشيء بالنسبه لار بي اي. لار بي اي فيهم ار بي 4 ار بي 5 ار بي 6 حتى الار بي حتى الار بي 7. دونك سي الانتربسيون اي بروفوكي بار ان شونجمون ديتا سور لون دي زونتري ار بي 4 جوسكا ار بي 7. دائما كندير هاد الشونجمون ديتا الا كنت في 0 مشيت ل 5 راه شونجمون ديتا، كنت في 5 رجعت ل 0 راه شونجمون ديتا. كيبقى ليا غير لو تيب دو شونجمون ديتا واش الفرون مونطو ولا الفرون ديسوندو راه كنبقى كنعاود ليها بليزيور فوا عافاكم ديروها في بالكم. دونك لي بيت هنايا اسوسي سون ار بي اي او بور لا فاليداسيون. يعني الا بغيت نخدم بهاد لي زانتيريبسيون ديال ار بي اي ار بي 4 حتى الار بي 7 كندير لا فاليداسيون بار لو بيت ار بي اي او وكنشوف الدرابو بالنسبه للدرابو كنشوفه بار بي اي اف. غير واحد الحاجه بغيت نقول لكم هو راه ما غاديش نقدر نفرق بالنسبه للدرابو ما غاديش يقدر يفرق بين ار بي 4 ار بي 5 وار بي 6 وار بي 7. في اي بلاصه طرات فيها الانتربسيون في هاد لي بور كاعتبرها كامله صحيحه. دونك اشنو خصني ندير خصني نمشي نتيستي هادو باش نعرف اش من بور خدام ليا. دونك اتونسيون لو درابو ار بي اي اف نو بو ايتر روميز ا زيرو سون لا ليكتور بريالابل دو بور بي. هنايا دونك موف بور بي دبليو سي اون نو فو با موديفي لو كونتينيو دو دبليو اون بو كوبي بور بي سور لوي ميم. هنا قال لك الفلاج هنايا ديال هاد النوع ديال لي فلاج اللي هو ار بي اي اف ماشي كلشي لي فلاج غير هذا. قال لك اودي راه ما كيقدرش يرجع للزيرو يعني ملي كيمشي للسو بروغرام ديال التيليبسيون راه ما كيقدرش يرجع للزيرو وانت ما كتقدرش تكتب فيه زيرو يعني باش ترجعو بار فورس. شنو كيخصك دير؟ خصك تقرا ضروري تقرا لو بور بي سوا بهاد موف اف بور بي نحطو في دبل في ولا ندير موف دو بور بي نحطو في بور بي نيت. المهم البور بي خصو يتقرا سوا نقراه ونحطو في راسو نيت ولا نقراه ونحطو في دبل في. المهم لو بور بي خاصو يتقرا. داكوغ من بعد كاين لي زوطخ انتريبسيون سيغون ابوردي او مومون دو ليتود دي مودول كي لي ديكرونش. كمثال راه حنا في تايمر زيرو راه شفنا هاد تايمر زيرو. دونك لانتيريبسيون ديال تايمر زيرو ايفيدامون راه الي بروفوكي باغ لو ديكلونشمون ديال تايمر زيرو. يعني ملي كيحسب من زيرو حتى ل 255 غير كيوصل ل 255 راه كيدير لانتيريبسيون. هذا الا بغيتو تخدمو بيه وراه غادي نخدمو بيه ان شاء الله في الاكزيرسيس الا مكتبين. دونك هادشي اللي كاين الشباب غنشوفو عاود لا ريكونيسونس دو لانتيريبسيون اكتيف. دونك كيفاش نقدر نعرف لانتيريبسيون اكتيف كيفاش نقدر نعرفها؟ ايفيدامون باغ لو تيست ديال لي بيت 0 جوسكا دو يعني 0 1 2 اللي هما لي 3 بيت ديال الريجستر انت كون يعني هادو اللي خصني تيستي ايفيدامون باغ هادي تو سامبلومون. يعني غادي تيستي بهاد لو تيب هادي وغادي تيستي بهاد الطريقه هادي. يعني هذا خصني نعتبرو راه سي لو سو بروغرام ديال الانتريبسيون. يعني هذا اللي كنحط في الداخل ديال لي زانتريبسيون. كمثال الا كنت خدمت بزاف ديال لي زانتريبسيون لو سو بروغرام ديال لي زانتريبسيون كنحط فيه هادشي كندير بي تي اف اس سي انت كون زيرو. صافي ندير كوا جو تيست لو بيت ار بي اف
si il est correct, si il est correct, يعني إلا كانت كوريكت يعني فيها واحد، أنا ما غاديش نقز، غادي نمشي لكول انت بي، يعني كندير لابيل ديال السو بروغرام ديال الانتريبسيون اير بي اي اف، لقيت فيها زيرو يعني بي تي اف اس صحيحه، راه كنقز كنمشي كنتيستي انت اف، لقيتها يعني خاطئه صافي دير ما فيهاش زيرو يعني فيها واحد، يعني كندير كول انت اكزيكيسيون، يعني جو في اكزيكوتي لو بروغرام ديال انت اف بيان ديال انت او، لقيتها صحيحه يعني ما فيها والو، يعني انت اف فيها زيرو يعني ما وقعتش عندي هاد الانتريبسيون، كنمشي نتيستي عاود واحد الانتريبسيون ديال التايمر زيرو اكسيتيرا، يعني كاع بهاد الطريقه باش كنولي كنتيستي. هاد الطريقه راه ساهله بزاف وهي اللي كتعاوني باش نعرف اش من تيب ديال الانتريبسيون طرات عندي. ايفيدامون راه كل ملي كنوصل لهنايا راه كنمشي كندير لي سو بروغرام ديالي، السو بروغرام ديالي عادي، عاد كندير ريت فاي، عاد كنرجع من الانتريبسيون، يعني هادي عندك هادي وعندك هادي وعندك هادي، إل سيرا كوا؟ إل سيرا تو سامبلومون أتيستي لو تيب دانتريبسيون بروفوكي، أش من نوع ديال الانتريبسيون طرات عندي، وكنتيستيها بهاد الطريقة هادي، بي تي إف إس سي إنت كون زيرو، بوغ تيستي سي لو بيت إر بي إي إف إيكالا أن بيان زيرو، سي إيكالا أن، راه كنجي هنا، سي إيكالا زيرو راه كنقز، وهكذا، دونك هادي هي الحاجة الأخيرة هنايا. Donc, évidemment, pour faire le retour au programme initial, donc une fois le sous-programme d'interruption terminé après la restitution de contexte, il faut revenir au programme initial, c'est l'instruction read file. Hadi, il y a l'instruction utilisée, bach ndir retour from le sous-programme de l'interruption. Donc, il commence par la revalider les interruptions, qu'audi valider les interruptions, etc. Donc, d'acheter les gains. Tout le monde a les deux exercices. Donc, arrêtez la vidéo. Arrêtez l'exercice 1, s'il vous plaît. Dire l'exercice 1, on est programmé ou bien programme qui utilise l'interruption int comme suit. Chaque fois que l'entrée RB0 passe de 1 à 0, ça veut dire le front descendant. Le front descendant. La LED branchée sur RB1 clignote 5 fois au rythme de 0,6 secondes. On va utiliser le timer 0 et on va utiliser l'interruption. Le pic est condensé par un quart de 8 MHz. Donc vous allez calculer le timer 0 et le compte. Mais vous allez dire le programme de l'interruption. Tout le monde a un exercice de écrire un programme qui fait clignoter une LED en utilisant les interruptions générées par le timer interne. Il n'y a pas le timer 0. Et en plus, allume. Et laisse toujours allumer une deuxième LED branchée sur RB1. On a regardé tout ce que le programme qui fait clignoter une LED, qui est clignota, qui est clignota la LED, interruption générée par le timer 0 interne, et en plus allume et laisse toujours allumer une deuxième LED branchée sur RB1. Yani, qui est clignota en deux. لي دو بيت بيان لي دو ليد. من بعد شنو كيوقع ملي كتجي لك الانتريبسيون ديال جينيري بارلو تايمر زيرو، كتخلي وحده كتكلينيتي والثانيه كتولي شاعله ديريكت صافي. دونك هادو هما لي زيكزيرسيس اللي غادي دير الشباب، ونتمنى انكم تفهموا الدار شويه. دونك اللي عندكم شي بروبليم عاودوا لا فيديو بليزيور فوا، عندكم شي بروبليم صيفطوا لي لي كيسيون sur le Facebook ou bien sur ma boîte. Donc même بعد راه غادي نشوف دوك لي كيسيون، غادي نحاولوا نديروا واحد اللايف، و اون ميم طون في داك اللايف راه يقدر نديروا لا كوريكسيون ديال هاد لي دو زيكزيرسيس. دونك ا توت ا لور.